استاد اچي ٿي نئين سوکڙي. ها سائين ڏيو نئين سوکڙي ته ائين ڀتر وانگر هڻي ڀور ڪري ڏيون. وڍندي ورهيه ٿي آ، سڪندي سال ٿي آ. هائو. اڃا پئي گل ڪڍي. اڃا پئي گل ڪڍي. گل ڪڍي. واه سائين واه، وڍندي ورهيه ٿي آ، سڪندي سال ٿي آ. اڃا گل پئي ڪڍي. گل پئي ڪڍي. گل پئي ڪڍي. واه سائين واه. سائين اها ڪاٺي ڪونهي ٻٻر جي. بچي. بنڊي ڪانهي. بچي. باهه ڪانهي متان باهه. بچي. باهه به ڪانهي. بچي. واه سائين واه. اڏهي ته ڪانهي اڏهي. بچي. وڍندي ورهه ٿي آ، سڪندي سال ٿي آ. سال ٿي آ. اڃا گل پئي ڪڍي. گل پئي ڪڍي. واه جي سکڙي آ، ٻيو اڃا گل پئي ڪڍي. يا سائين ڇا پئي گل ڪڍي. متان هو اهي ته ڪونه ٿا چئو ته يا قلم نه ٿا چئو قلم. بچي. قلم نه آهي. نه سائين بچي. قلم ۾ ماڻهو گل بل ڪڍندو آ نه. بچي بچي. وڃ ڀڻا گل به اڃا گل پئي ڪڍي. متان اها ول ويڙهي ته ڪونهي. بچي. متان اها پاڙ ته ڪانهي پاڙ گل جي پاڙ. بچي بچي. بچي. بچي سائين. واه سائين واه ورائي ڏي سائين. چئي ٿو وڍندي ورهيه ٿي آ، سڪندي سال ٿي آ. هائو. اڃا پئي گل ڪڍي. اڃا پئي گل ڪڍي، اڃا پئي گل ڪڍي، واهه جي سوکڙي آ، ٻيو سائين اها ڪهڙي شيء آ جيڪا اڃا گل پئي ڪڍي؟ متان اها گل گلاب جي ته ڪانهي، انهيء کي به ماڻهو قلم ٿو ڪري وري به گل ڪڍي ٿي. نه سائين بچي. گلاب به ڪونهي. نه گلاب به ڪونهي. گل موتيو ڪونهي متان. بچي. گلن ۾ آ نه گل آ. ها ها. واهه سائين واهه گل پئي ڪڍي، متان ٻور ته ڪونهي ٻور. بچي. نم ته ڪانهي نم. بچي. وڃ ڀڻا بچي. واهه سائين واهه اڃا پئي گل ڪڍي يا ڪهڙي شيء آ گل پئي ڪڍي. گل سائين ڪي ڇا پئي ڪڍي يا گل. سائين متان اها بجلي ته ڪانهي بجلي. بچي بچي. متان اهو ڦٽاڪو ته ڪونهي اهو هڻي ٿا ڇڏيون مٿان گل ٿا نڪرن ڦٽاڪو. سائين بچي. ڦٽاڪو به ڪونهي. ڦٽاڪو به ڪونهي. واهه سائين واهه واهه جي ڳجها ته ٺوڪي اٿئي ٻيو وڍندي ورهيه ٿي آ سڪندي سال ٿي آ سال ٿي. اڃا گل پئي ڪڍي. گل پئي ڪڍي. متان اها ننڍڙي عمر ۾ وري ماڻهو وڏو ٿو ٿئي وري اها خشبو هڪڙي پنهنجي الڳ هوندي آهي جواني واري خشبو. نه سائين بچي. بچي؟ بچي. واه سائين واه اها ڪهڙي مصيبت آهي اڃا گل پئي ڪڍي. ڀلا اهي ته ڪونه ميندي ته ڪونه ٿي چئي ميندي. هو هتي رکي ها ميندي. هو هتي رکي. تاڙي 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 ميندي. سهڻا سائين سڌي ڪيو ڳجهار ته. سهڻا سائين سڌي آهي وڍندي ورهيه ٿي آ. هائو سائين. سڪندي سال ٿي. هائو. وري پاڻي ۾ گڏائي. هائو. وري هٿن جهڙ پوء به گل پئي ڪڍي. واه سائين واه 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 واقعي اها ٿي ميندي. اها ٿي ميندي. معنيٰ وڍي ٿا ڇڏيونس. ها وڍي ڇڏي ته سڪندي سال ٿيس. سڪائي به سال ٿيس. سال ٿيس. وري جيڏي مهل به پاڻي وجهي پسائينس ته وري. ڄڻ ته وري ته گل پئي ڪڍي. تمام بهترين سکڙي جن پيارا دوستو هي اسان جو سنڌ جو سگهڙ آهي هدايت الله خاصخيلي جيڪو ٻٽي موري کان سڪرنڊ کان اڳتي آهي ٻٽي موري. تمام سٺي سوکڙي ڏنائين هو ڏٺ پر ڪمال جو ڏٺو اها هئي ميندي جيڪي ماڻهو وڍي ٿو ڇڏي وري گل ٿي ڪڍي جي سالن کان پوء به پاڻي ۾ وجهي پسايوس ته وري گل ڪڍندي آهي تمام سٺي سوکڙي وڊيو توهان کي سٺي لڳي ته هن منهنجي چينل حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب ڪندا ۽ بيل آئڪن کي به لازمي پريس ڪندا جيئن منهنجي اچڻ واري وڊيو جو نوٽيفڪيشن توهان وٽ بر وقت پهچي سگهي پوء دوستو هاڻي موڪلين آهي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت مهرباني.